اور شب پنهنجي خودي ۾ خود غرق آهن قلندر. روز و شب پنهنجي خودي ۾ خود غرق. حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ فرمیندن تے اے قلندر ہن، رات ݙینہہ اپݨی خودی وچ آپ گم ہن پئے، کہیں دا انہاں پتہ کائنی۔ قلندر ہک اولیاء دی ہک مقصد قسم ہے، انہاں دا مقام ایویں ہے جیویں جنرل دا مقام حکومت وچ ہے تے قلندر دا مقام ایویں ہے اولیاء اندر۔ تے جیڑھا غوث ہے، قطب ارشاد ہے، او ایویں جیویں وزیر اعظم منظور صدر۔ باطنی حکومت بھی ہے، چلدی پئی ہے اللہ دے رسول دے حکم دے نال، اور ظاہری حکومت بھی چلدی پئی ہے۔ تے انہاں دی جیڑھی حالت ہے، او کیویں ہوندی ہے؟ اوندی ولا تعریف کریندے خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ۔ حاجت نہ صوم صلوٰۃ دی، خواہش نہ حج زکوٰۃ دی۔ حاجت نہ صوم صلوٰۃ دی، خواہش نہ حج زکوٰۃ دی، چاہت نہ ذات صفات دی، ہک شان وحدت جي مرڪ۔ آهن قلندر روز و شب، پنهنجي خودي ۾ خود غرق۔ اینجھے اللہ دی ذات دی گم ہن، نہ روزے دا پتہ، نہ نماز دا پتہ، نہ حج دی خواہش، نہ زکوٰۃ دا پتہ۔ ہک چاہت ہے اللہ دی ذات دی انہیں کوں، اللہ دی ذات توحید وچ گم ہن پئے۔ ظاہری حالت انہیں دی کیا ہوسی؟ نہ طلب ملک تے مال دی، نہ غرض جاہ و جلال دی۔ نہ طلب ملک تے مال دی، نہ غرض جاہ و جلال دی، مستی خدائی خیال دی، پوونے نہ آدم ڄائے تے تک۔ آهن قلندر روز و شب، پنهنجي خودي ۾ خود غرق۔ انہاں کوں نہ ملک دی طلب ہے، نہ مال دی طلب ہے، نہ جاہ رتبے دی، نہ دبدبے دی۔ ہک مستی اچ ہن، اللہ دی ذات دی خدائی دے، اللہ دی ذات دے خیال دے وچ مست ہن پئے۔ سبحان اللہ۔ تے او کہیں انسان تے تک نہیں ٻدھیندے۔ انہاں دے اندر جیڑھی نعمت ہے، اوندی تعریف کریندے ہوئے خواجہ صاحب فرمیندے، توڻي جو دريا نوش هن، پرجوش ٿي خاموش هن، اسرار the سرپوش هن، صامت رهن مارن نه بڪ۔ آهن قلندر روز و شب، پنهنجي خودي ۾ خود غرق۔ یعنی اللہ دی معرفت دے، وحدت دے دریاویں دریا نوش کیتی ٻیٹھن، جوش ہے خاموش ہن، رازیں دے سرپوش ہن، ہمیشہ خاموش ہن، کݙے منہ اف تک نہیں کرے۔ عاشق اتے معشوق ہن، سابق اتے مسبوق ہن، نہ در اتے صندوق ہن، ہر طور وچ رہندے اُچھک۔ آهن قلندر روز و شب، پنهنجي خودي ۾ خود غرق۔ ایویں سمجھو، خود عاشق ہن، خود معشوق، خود سابق ہن، خود مسبوق ہن، خود موتی ہن، خود صندوق ہن، ہر طور دے وچ اُچھک ہن پئے۔ انہاں دی حالت ٻی وی ہے، او کیا ہے؟ غمگین تے مظلوم ہن، محزون تے مغموم ہن، ہر وقت کالمعدوم ہن، رکھدے نہ دل وچ کئی اُمک۔ آهن قلندر روز و شب، پنهنجي خودي ۾ خود غرق۔ غمگین وی آپ، مظلوم وی آپ، محزون وی آپ، مغموم وی آپ، ہر وقت گم ہن پئے۔ دل وچ اللہ دی ذات دے بغیر کوئی شے نہیں۔ پیر فضل قریشی رحمۃ اللہ علیہ دور ہک مجذوب، مالک بہتر ڄاݨدے، قلندر دے مقام وچ ہن، ابدال دے مقام وچ۔ ہک وستی وچ ڳئے، اوں زمانے گیٹ ہوندے ہن، گیٹ پکڑ مونڈھا ݙتی پن، ان زور لائے نے، ان زور لائے نے۔ لوک ہک دیوانے سݙیندے ہن، ݙر کولوں کوئی انہاں کولوں نہیں ڳیا۔ دیوار پٹ سٹے۔ پیر فضل قریشی رحمۃ اللہ پاس دعوت ہئی۔ آکھے حضرت، تہاݙا ہک مرید ہے، ساکوں تنگ کیتی ودے، ساݙا گیٹ پٹ سٹے، مونڈھا ݙے کے۔ حضرت فقیر پچھے، اللہ اللہ دے سامݨے کر دو، تاں ݙیسی، تاں پچھے ہوسی پیا۔ او میݙے گھنو۔ حضرت صاحب پیش تھئے۔ حضرت صاحب، فقیرا کیا کیتے؟ ہاں جی سئیں، او تہاݙا ہک مرید ہے، او دھاں کیتی ہے، فلانی جاہ تے ٻیڑی سوار ہا، ٻیڑی غرق تھیندی پئی ہئی۔ میں اتھے ڳیا، مونڈھا ݙتے میکوں۔ مونڈھا ݙتے میں، آخر کار ٻیڑی کوں کڈھ کھڑا ٻاہروں۔ تہاݙا حکم آ تے ڳیا ہاں، ایویں کیوں نہ؟ ظاہری انہاں گیٹ پٹ سٹے نے، اندرونی او تاں ٻیڑی کوں غرق تھیوݨ دے طوفان کوں بچا ڳیا۔ اے ہن قلندر، اے ہن ابدال، اے ہن اوندی ڈیوٹی۔ سب کجھ ہے ظاہر برملا، ڄاݨاں میں کیویں ماسوا۔ مرشد محقق ونڄ ونڄا، ہمہ اوست دا ݙتڑا سبق۔ ایں طریقے تے اللہ دے ولی مرشد دی توجہ دے نال اللہ تبارک و تعالیٰ ایں مقام تے پہنچیندے۔ رب دی ذات دے ارادے دے مطابق دنیا دے کم دے۔ ایہو فکر ہے، ایہو ڳالھ ہے، ایہو وجد ہے، ایہو حال ہے، ایہو ذوق دم دم نال ہے، ایہو سچ ہے، سب ہے ناحق۔ آہن قلندر روز و شب، پنهنجي خودي ۾ خود غرق۔ خواجہ صاحب فرمیندن، اللہ دا بندہ توں ہی ایویں تھی۔ وٹھ وہم خطرے دی ادا، ݙوجھا نہیں ہے ہک خدا۔ سٹ وہم خطرے دی ادا، ݙوجھا نہیں ہے ہک خدا۔ اندر تے ٻاہر برملا، موجود حق، موجود حق۔ جنہاں پیر دی صحبت اچ ایسے، توں ہی اڳوں تے توں۔ او جیڑھے انہاں دی حالت کیویں ہوندی ہے؟ او کیا آہدن؟ توں بن فقط ٻیا کو نہیں، منڈھوں غیر دی اتھ بو نہیں۔ توں بن فقط ٻیا کو نہیں، منڈھوں غیر دی اتھ بو نہیں۔ ہے ہک صدا تے دو نہیں، ہک نال تھی ہک سٹ فرق۔ ہک نال تھی اللہ دی ذات خلا۔ توں نہ ہوویں خدا دی ذات تیکوں آپے کم، آپے مخلوق دی خدمت واسطے قبول کر۔ اے ملسی مقام کیویں ملسی؟ خواجہ صاحب فرمیندے، سݨ، اپݨی حقیقت ڳول توں، ٻئے کوں نہ اصلوں پھول توں۔ اپݨی حقیقت ڳول توں، ٻئے کوں نہ اصلوں پھول توں۔ رکھ یاد ساݙا ٻول توں، آنی نہ شک ہے محض پک۔ من عرف نفسه فقد عرف ربه۔ جیں اپݨے نفس کوں سڃاتے، خدا دی ذات کوں سڃاݨ گھدے۔ جیکر چاہندیں ولایت، اے مقام، اے درجے، تے اپݨی حقیقت تے گم تھی ونڄ۔ ایہو ساری دنیا میں توں چنڳی، ہکو میں ہاں بدکاری۔ آدم کنوں تائیں دم جتنی خلقت ساری، ساری میں توں چنڳی، ہکو میں۔ پچھے جیڑھا ہے اے مقام، پچھے کیویں تھیسی؟ سݨ فرید۔ پی کر فریدی جام توں، تھی رند مست مدام توں۔ رند بݨ ونڄ، مست بݨ ونڄ۔ جے فرید جام پیتے، توں ایویں جام پی۔ پی کر فریدی جام توں، تھی رند مست مدام توں۔ ݙینہوں ݙینہہ ودھا رکھ گام توں، واہ واہ کرے ساری خلق۔ اوندے نال ہے، تھیڑی پیسے چاہیے خواجہ صاحب دے نال۔ خواجہ صاحب نماز کھڑے پڑھدن، مرید آکھیا سئیاں، اے لاتی ہے، مدرا تقاضا تے میں پیاں۔ ٹھیک ہے، نماز پڑھدے کھڑے، بندہ خواجہ نماز پڑھدا کھڑے، او پیسے چا ڳئے ٹر۔ خواجہ صاحب سلام والا، تھوڑی بعد مرید، ہاں سئیاں، او پیسے۔ فرمایا نے، ݙیکھݨ والا جیڑھا ہے، ݙسیندا نہیں، چاہݨ والا ݙیندا نہیں۔ ابا، اے ڳالھ پچھو، اونکوں ضرورت ہے چا۔ مرید آکھیا سئیاں، میں ݙاڈھا، میری گھر والی مر ڳئی ہے، 6 مہینے تھی ڳئے، ݙاڈھا مونجھا ہاں، میکوں اوندی زیارت کرواواں، میکوں کم ہی ہن کہ سرائیں پچھݨے ہن۔ اچھا مریدا، پہلے تے نہ کیتے نے، مرید لاݙلا تنگ کیتے۔ اچھا مریدا، ونڄ اپݨے گھر کمرے وچ، میں ہک پاسوں گھڑا چا سٹی، بسترا سٹ ݙتی۔ آپ سمجھی، ادھ رات کوں تیرے کول آسی، اوندے نال ہتھ نال الاویں نہ، حرکت ہی نہ کریں، اوندے کول آسی۔ پر الاویں تے سارا ڳالھیں کریسی، تے ڳالھیں کریسی سب۔ ٹھیک ہے سئیں۔ گھڑا سٹیس، رات ستے، ادھ رات السلام علیکم وعلیکم السلام، ہک ذال ستی پئی، حال وال کریندے، ڳالھیں کریندے، مٹھیاں مٹھیاں۔ ذال پئے ڳالھیں کریندے، ہک رات گزری، ݙوجھی رات گزری، وت ادھ رات کوں آ وی ڳئی، تریجھی رات ادھ رات کوں آ ڳئی، جیلے خواجہ ݙیہدا کائنی پیا۔ او ڳل کڑی دی بھاڳ نہ سی۔ ہاں، جیلے ڳل کی پر خواجہ صاحب ݙیکھ آپ ہی۔ خواجہ صاحب پیا آہدے شریعت دی حد بھنی ہے، مریدا تروڑ ݙتی۔ اے ہم۔ پی کر فریدی جام توں، تھی رند مست مدام توں، ݙینہوں ݙینہہ ودھا رکھ گام توں، واہ واہ کرے ساری خلق۔ آہن قلندر روز و شب، پنهنجي خودي ۾ خود غرق۔